وحده لا شريك له ولا نظير له لا مثل له ولا مثال له لا مماثل له ولا مثيل له لا جسم له ولا جلد له لا ولد له ولا أولاد له لا ضد له ولا ند له وحده لا شريك له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وكريمنا وعظيمنا وحسيننا وجميلنا وأجملنا وأشرفنا وأعظمنا وأحسننا وأطيبنا وطبيب قلوبنا وشفاء صدورنا سيدنا وسندنا وأعلانا وأولانا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون قال الله تبارك وتعالى في مقام آخر يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه ومطلوبه ومقصوده مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وبارك وسلم والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا سيدي يا كنز الدارين وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين والحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم ومن تكن برسول الله نصرة الروح عند القلب في عدم يعتجمي فإن من جودك الدنيا وذرتها ومن علومك علم اللوح والقلم
القلم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مالدا كمقاني نمر تمشكا मालिक दा कम फल फरदावन फल लवे जाना लावे आसारा कम कुरान सुनावन कोई मन्ने या ना मन्ने दोनों जहान मारे वैसे जड़ा हद कुरान दी बन्ने इस सूरत नूं मैं जाना खां जानान के जान जहाना खां सच आखां ते रब दे शाना खां जिस शान तू शाना सब बनिया मुख चंद्र बदल शाशानिए मथे चमक दिलाट नूरानिए काली जुल्फ ते अख मस्तानी महमूद अखी हिम्मत करिया इया सूरत शाला पेश नजर रहे वक्त नजाते रोज़े हशर विच कबर दे पुल थी जद होशी गुजर सब खोटियां चीज़ें तद करियां सुभान अल्लाह व अजमलका मा आसनका मा अकमलका किथे मेरे अली किथे तेरी शरा गुस्ताख यकीन किथे जा अड़िया अज सिख मित्रानी बथेरी क्यों दिलनी उदास गनेरी लूलू विच शौक जगेरी अज नैना लाइया क्यों जड़िया बिशराली सदी वयसरी अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू